من الارقام السرية البرازيليه اللي موضوعه من نفس طريقه فريق بيليه. على فكرة هذا الفريق اللي لعب له بيليه، وبيليه لعب مع هذا الفريق وعمره 15 سنة. كره ملعوبه، خلص خلص خلص، الله! من اين اتى هذا الفتى؟ من اين اتى هذا الفتى؟ انه من ريو دي جانيرو، انه من فاسكو دي جاما. وشوف روعة برازيلي، برازيلي ما يفل الحديد الا الحديد يا برازيلي، ما يفل الحديد الا الحديد. تأخر ذلك الهدف يا برازيلي، جاب البرازيلي، البرازيلي يغدر الغدار، يا غدار يا غدار يا غدار يا تياغو، غدار يا تياغو، غدر بفريق بلده، سجل هدف في مرماه 1-0 لمصلحة الهلال. خلصها في البداية تياغو، خلصها في الثانية ويلي هومسون المروحية السويدية تحط رحالها في الشباك البرازيلية. الأشقراني خلص هدف ثاني لمصلحة الهلال 2-0 بعد أن كانت 1-1 و2، قلناها مرتين، الزعيم فوق جبال عسير.